ہاں، میرا جالاں دے برے۔ حالاں بھی دیاں۔ ہاں۔ مرچی ارادہ کت کہ ما راوگے۔ ایران تو یک چیز ہستیں کہ لوگاں پنکھا جن مان نیستیں۔ شمارا پیش داراں کھڑکی ءَ پچ کناں۔ اچھا، ایش مستری کاراں من لوگا بندگا۔ ایش چابہار ءِ دومی سہب ایں۔ ما ادا بیتی شپا او درائیگا روگا ایں۔ As you fade away. Yeah, I'm about to fade away. 'Cause every time I wake up, I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden, I don't look at anything the same way. Got a build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay? Just let me be me and I'll stay. اے جاگہ ما انی ترگ ایں، اے جاگہ اندرو کیبن نا۔ کسانیں جاگہ چہ بلوچی سامان ترسی، ٹوال موال، انچیں چیزاں، چپلاں۔ تو سسٹم اش کہ مردم زر کیش نہ دیاں، سیدھا کاں مشین نہ دا وتی کارڈا جناں، زراں کاٹی۔ او ادا کیش سسٹم پچ کہ ایران زر آوڑے ریٹ نہیں، مردم باز زر کیسگا کت نہ کاں، بس کارڈا جنتی۔ ایشی اکاؤنٹ وت کایاں، اے سسٹم ہمیش ایں۔ مہربانی و منتوار، سلامت و ہست باتے کہ اینچکیں راہ آتکے مئے گندگا، شما قدم اشتا مئے ٹیلگان توکا، مہربانی منتوار۔ واجہ من منصور پادم، نندوکاں سربازا، منی ہلک و دمگ پیرز آباد ایں۔ اے ہستیں کہ شہ بلوکانی چی گوشاں، مارکیٹ گوشاں۔ ایشیں چابہار ءِ بس ٹرمینل ایں۔ اے جاگہ ایران زمین ایں، چابہار توکا سک شوقیں ندارگے۔ ادا بیچ ایں۔ او ادا اوشتگی سکی شوقیں ندارگے۔ آ نیاز۔ شپ من چلیم کشا ندی آ مہراج کشتا۔ اے چلیم ہچ نہ، اے او آ چلیم نہ کہ مئے ملکا کشتے گڑاکو۔ گڑاکو نہیں نا؟ اے پروٹی گندے۔ پروٹی، ہاں۔ پروٹی لوٹے۔ وشی ملے گندے نا۔ اے جاگہ نام چی ایں؟ اے جاگہ؟ دریا کوچک۔ مند ایں، مند۔ دریا کوچگیں۔ اے مردم درو نشتگاں، چلیم کشگاں۔ السلام علیکم، من شمارا ایران ءِ ولاگ ءِ سیمی ایپیسوڈ توکا، سیمی حصہ توکا وش اتک کناں۔ و شمئے لک منت وارا، شمارا آ دوئیں ایپیسوڈ دوست بیتگاں۔ و اے ہم امید ایں کہ شمارا دوست بہ بی۔ و وہدے کہ چابہار ءِ دومی روچ بی، دومی روچ ءَ منی ہیالا چوشیں روٹین نیستا۔ و من زیادہ ویڈیو جند نہ بنائینت۔ و دومی روچ انچو ترگ توکا اتیں، من ویڈیو سودا نہ بیتگاں۔ اے من و اے چابہار۔ سہب سرے نوں واب پاد اتکگاں۔ ادا بت برزیں سجیں جاگہ ظاہراں۔ ہم اے کمرہ ایں، چار فلور ایں۔ اے پدا شی لائٹ ایں۔ ایشی ما نی در آیگا ایں، مرچی ما روگا ایں۔ مطلب مرچی چابہار مئے آخری روچ ایں۔ چابہار سکیں شوقیں شہرے، ادے ماحول، ادے جاگہ سک وش آں۔ آقا جان، اینجا، اینجا بشین نا۔ ایشی نہیں۔ ہاں، بسین دارے ندارے۔ ایشی نہیں۔ بسین دارے چے۔ اے انی پچکن میں پریج لگتا۔ اے کٹگی نہیں۔ اے نا کٹگی، دکانے۔ دکانے؟ ہاں۔ اے واقعی وا۔ دکانے سے۔ ما گوشتے کٹگی۔ ایشی دا پریج لگتا۔ اور ایشی کرا ٹیل استے بھائی۔ اے اڑے گونڈوانی گاں۔ گونڈوانی گاں۔ ہاں۔ اے گونڈوانی گاں پروشی شیا۔ اے، اے، اے۔ نہ رو تو کا۔ داری، داری کیا کجا داری؟ بلا ٹری ہے تو چچکی مردمی ہے۔ بیا، بیا، ایشے گرے، ایشے گرے، برے۔ اے ادا شما گاڑیاں گندگا اوشتاتگاں، اے گاڑی درو ادا بنزین مان کنگا، بزاں تیل مان کنگا آں۔ اے لین سرا اوشتاتگاں۔ اگاں اے مئے ملک بیتیں، آ گوشی ما دیما شتگتاں، آ گوشی ما ادا اناں، ادا مردم درو ترتیب حسابا ہر کس وتی جاگہ وتر اوشتی لین سرا، کس کسی دیما نہ رو۔ دیگراں، ہانی زیبلوک من ترا پچ گراں، برپوکیں لنٹکاں مہر تالان۔ ادا ایران توکا سسٹم شی وڑا ایں، ہر کس وتی حسابا وتی کارڈ دارکاں، مشین جنتے، وتی حسابا وت ٹیل مان کن۔ اے پیٹرول پمپ ہستاں درو سرکارے گاں، مثلاً دولتے گاں۔ مئے کرا نی پرائیوٹیں مردمانی گاں، ادے دولتے گاں۔ ادا بچار مردم ہر کس وت کے گاڑی ٹیل مان کن روتے۔ یہ محدودی گوشن چونا زیبا شہر۔ یہ اسکل رمی نہیں۔ در کمو دورے جانے پتہ تر رہے۔ ما آ ٹیم کہ چاوار آتکیں، آ دگہ راہی ءَ، انی ما روائیں، اے ساحلی راہیں کہ بریس نیمگا روائیں۔ او ادا شما کشا گندے دریا ایں، اے راہ روگیں دریا کرا۔ انگو کلان شہرستان دشتیاری بریس، انگو کلان درو شہرستان دشتیاری، حوزہ چاوار نی تمام بیت۔ و ادا تو روگا اے ہمے کوہانی ندارگ سکی شوقیں ندارگے۔ پدا تو وشتریں چیز ہمشی روڈ وشیں۔ ما اودا چہ در اتکیں، اتکیں بریس ءَ۔ بریس چہ چابار ءَ چہ 58 کلومیٹر دیریں۔ ما ردیک ءَ چہ در اتکیں، وہدے کہ شتگیں چابار ءَ 178 کلومیٹر ایں۔ ادا بریس اسکلیں نا، ادا کانتے پارک کنتے لانچ و دائر ماہیگ درو ماہیگانی شانی ساپری دیم آدیم جاگہ بریس چو پسا بندر۔ چناگاریں دنیا ءِ مچیانی تہا۔ ایران بلوچانی و مئے ملک بلوچانی گپانی توکا باز فرق گندے۔ مطلب لہتے انچیں مردم گپ کن بلوچی، آئی گپان تو نہ سمجھے، پرچہ کہ آئی گپانی توکا زیادہ پارسی مان۔ اور مئے کرا چطوریں، یعنی کہ نوکیں نسل وانگیاں، ٹیوشن سنٹر منٹراں، اسکول وانگیاں، ہر چیز انگلش آں۔ اور گپانی توکا زگریں بلوچی یا کہ بلوچی الفاظ آ چہ منی جند بہ بیت، ما وت زیادہ چو کم و باز دگہ زبان استعمال کناں، استعمال وت اردو ءَ کارمرز کناں۔ و پمے وجہ پرچہ کہ لہتے چیزاں بار بار ریپیٹ کنے زبان ءَ ننداں۔ و آیانی زبان ءَ مطلب پارسی نشتہ و مئے کرا انگلش و اردو نشتگاں۔ و بلے ما، مئے زبان یکے، ما بلوچ ایں۔ نیاز کجام جاگہ ایں؟ اے منا پسا بنداں، پسا بند نہ، پسا بنداں، او۔ پسا بنداں؟ او۔ بیا تو پمن دستی شار مکانا، بیا تو پمن دستی شار۔ ما ہمے سپرے جنگ مارا ہمراہ گوں سجے روچ واب ایں۔ بچا، تو اتکے ترگا وابا؟ ہاں؟ من کجا وپتگاں؟ ارے نا، واب نہ۔ من گاڑی توکا نہیں۔ لوگا؟ ماسل لوگا بیتگاں ما۔ چل جھوٹ۔ ما اے جاگہ اتکیں نوبندیان ایں، او ادا ہوٹل ءَ ما ارادیں کہ سوارگے کنیں۔ ایران توکا دکانے بھی یا ہوٹلے بھی آئی توکا لازم اے سی مان۔ گرے کتا کہ مردم۔ مئے ملک ءَ مردم گیشتر انسٹاگرام یوز کنگا یا یوٹیوب توکا یکے نہ روگیں، ہما روگیں سک کم روگا۔ بلے ما لوٹیں یک نوکیں راہے بنگیج بکنیں کہ مئے ملک ءِ توکا ہم یوٹیوب یوز بکناں، یوٹیوب توکا برواں، آئی استعمال بکننت۔ آودا مشہور ترین اپلیکیشن ہستاں کہ آ انسٹاگرام ایں۔ و ایران ءِ مطلب مردم یوٹیوب ءَ کم استعمال کناں۔ لہتے انچیں مطلب استی یوٹیوب نیمگا نہ شتا وا۔ او آیانی واسطہ یوٹیوب نوکیں چیزے۔ بلے مئے کرا زیادہ یوٹیوب ایں۔ او آودا چشیں مردمے نیست کہ آئی ءَ انسٹاگرام I D نی، لازم مطلب I D بنائینتگ انسٹاگرام ءَ۔ او آودا انسٹاگرام، واٹس اپ ایں زیادہ۔ او مئے کرا بازیں چیزاں مئے کرا استعمال کنیں۔ یکی کہ مئے کرا نوک مردمے نیٹ توکا بیت، نوک سوشل میڈیا کیتے، آئی ءَ واٹس اپ ایں، پدا فیس بک ایں، رندا اشاں چہ رو۔ ٹک ٹاک بی، چہ یوٹیوب بی، انسٹاگرام، رندا اشاں رو۔ ٹائم ما ادا گپ کتہ، گپ کتہ، ویڈیو نہ کتگی۔ ایشی ما وارتاں، ڈائلاگ وتی جتاں۔ اے مئے ایران سنگتے، ایشاں برگائیں ملکا۔ کائے گو نا؟ پکا یا؟ برے۔ چیا نہ آئے گو؟ تو نہ گو کائے گو؟ برے، برے، دیری روے۔ چیا؟ مئے گو نہ آئے گو؟ مئے ملک وش نبی ترا؟ تو اتکگے نہ اتکگے واسرا وش نبی؟ اتکگا بلے وش نبی منا۔ نہ اتکگے؟ ہاں، میرا جالاں دے بریں۔ حالاں بھی دیاں؟ ہاں۔ حال اشاں کہ مرچی مئے ایران توکا آخر روچ ایں۔ مرچی ارادہ کتہ کہ ما روگے۔ اے منی ایران ولاگ ءِ آخری حصہ شما دیست۔ او من ایران ءِ سنگتانی لک منت واراں کہ اشاں مئے باز ہمراہداری کو۔ جاسد پروار، جبار و فراد مہرانی، سعید ہوت، محمد و دگہ ہم لہتے سنگت تاں و آیانی لک منت واریں۔ من ایران سنگتانی مہرانی سک باز وامداراں و سکیں شریں مردماں و مردمے خدمتا کناں، مہمان نوازی کناں و من انچو نہ کرزتگا، منا مطلب آیاں عزت دات و ما آیانی دل ءِ جہلانکیا لک لک منت واراں۔